ته مون کي ڪلهه به مون کي چيائين مان توکي کڻندم، مان توسان زبردستي شادي ڪندم. اتي جهيڙو ٿيو وري مان نمبر ومبر ڀڃي ڇڏيم ته اڄ اوچتو معنيٰ مٿو آيو. ها. ها مٿو اڄ مان سمهي پئي هيم بخار سان، هڪ ڏيڍ جو ٽائيم هوندو ته آيو ته معنيٰ مان کي چيائين مان کڻندومانء توکي زبردستي. اڇا. ها ته اسان ٻنهن جو معنيٰ جهڳڙو هلي پيو ته هن کي معنيٰ ٻاهر اندر گهر ۾؟ ها گهر جي اندر. توهان ٻنهين جو جهيڙو هلي پيو؟ ها. ها. ته مان هلي پيو ته هن کي معنيٰ ٻاهران ڪنهن ماڻهو ڏسي ورتو. اڇا. پوء منهنجو سئوٽ اهي ٻئي هيا. ڪهڙا سئوٽ آهيو؟ اهو امير ۽ منهنجو ڏير جو پٽ رياض. ها امير ڪنهن جو پٽ آهي؟ اهو الله رکي جو. ها اهو ڇا ٿيندو آهي تنهنجو؟ سئوٽ آهي منهنجو. اور ٻيو ڪير هيو؟ اهو منهنجو ڏير جو پٽ آهي رياض. رياض. ها غلام رسول جو پٽ آهي. اڇا. اهي ٻئي معنيٰ پهريان در کڙڪايون ته بس منهنجو ته هوش خطا ٿي ويا ته منهنجو ڪو نه ڪو آيو آهي، در به کليل هيو. انهن کي هٿن ۾ ڇا هيا؟ ڪجهه به نه هين. هٿيار وٿيار؟ اهي ائين بس اهي ائين جو هي جو آيا بس ائين اندر ته اسان ائين ورانڊي ۾ هتي بيٺاسين نه جيئن جو هي آيا ته معنيٰ بس چي ڪاڏي نه ويندين معنيٰ ائين رڙ ڪيون. اڇا. اسان توکي ڏسي ورتو آهي ڪاڏي نه ويندين. ها. ته مان بس اچي هي به چنبوٽي پيو هو به چنبوٽي پيا مان بس انهي مهل ئي وٺي ڀڳم. پوء هن کي جيڪو هٿيار گوليون هنيون اهو ڪنهن هنيو ڪاڏو هنيو؟ اهو سر مان نه ڏٺو پوء ته معنيٰ هي پاڻ ۾ وڙهيا. هٿيار ڪنهن کي ساڻ هيو؟ هٿيار هن وٽ ذوالفقار وٽ هيو. پٽو ٻڌل هيس پاڻ وٽ. ها ها ڇو ته هنن جي پنهنجي دشمني جو اڳ ۾ آهي نه ته هنن کي هر وقت ته پنهنجو هوندو آهي. هي ته هاڻي هيرجي گڏي معنيٰ کنيو آيو ته سنڀت ڪري آيو ته متان مون کي هن کي هٿ وجهندم ته آخر پوء ته منهنجو کڻڻ پوندو نه. وڙهيا ته مان بس ها ته جڏهن آيا منهنجو سئوٽ گهري آيا ته معنيٰ مان انهي مهل ئي بس پريشاني مان معنيٰ مان نڪتم ته هن کي معنيٰ چيم تون ڪاڏي نه ويندين ته پاڻ ۾ معنيٰ سڀ چنبوٽي پيا. ته وري هت معنيٰ پاڻ کي بچائڻ جي ڪري معنيٰ پسٽول هن ڪڍيو مان هنن کان نڪري ويم.